چماکا میں اے ݙتا میں ہک کاغذ انہاں کوں، انہاں ولا ݙو ٻئے کٹ ݙتے نا۔ ویریفکیشن کارڈ گھن کے تے ہݨ ولا ویندا پیا ڈاکٹری کولوں۔ ڈاکٹری دعا کرو کہ ڈاکٹری میرے پاس تھی ونڄے، بعد سمجھ۔ ویندا پیا اندر ایمرجنسی گیٹ ہے، ایمرجنسی گیٹ ونڄ کے میں ڈاکٹر کن اوکے کروا کے ول ویساں۔ چماکا فائل میں جاں پر کروایا میں، او جمع کرواویاں نا، جمع میں کرواواں پیا تاں انہاں آکھیا بھئی اڄ نہیں تھیندیاں، بدھ۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں عبدالرحمان تے تساں ݙیہدے میرا یوٹیوب چینل سرائیکی ویلیج لائف۔ جناب، اڄ ویڈیو سٹارٹ کرݨ پہلے سارے چینل سبسکرائب کرݨ والا شروع کرنا اڄ مزیدار ویڈیو۔ جناب، سامݨے ݙیہدے پئے وے، اے بورڈ تے ݙیکھو، مظفر گڑھ، ملتان، خوشاب، 18000، رنگ پور۔ اے ݙیہدے پئے وے، میں آیا کھڑاں ایں ٹائم ایں بورڈ دے کول۔ ایں بورڈ دا ناں کتھاں ہے، جگہ دا ناں کیا ہے؟ جگہ ہے خان پور بگا شیر۔ خان پور بگا شیر میں آیا کھڑاں، ویندا کتھاں پیا؟ ویندا پیا مظفر گڑھ۔ مظفر گڑھ اڄ ہے میرا ڈرائیوری ٹیسٹ تے کار دی ڈرائیوری میں کرویساں۔ ݙیکھو اگر پاس تھیندے یا نہیں تھیندا، فیل تھیندے، کیا تھیندے۔ تے میں آیا کھڑاں خان پور بگا شیر دا، خان پور بگا شیر جیکوں محبت بھرا سلام تھی ڳیا، اوں دے بعد ہݨ ولا اڳاں روانہ تھیندے۔ فی الحال تاں ہوٹل تے بریک لائی سے، اس ٹائم تاں بریک لا کے اساں کہ تھوڑی چائے وغیرہ پی گھنوں، پی کے ولا اتھوں روانہ تھیندے ہیں۔ اور میں اتنی ڈرائیو کیتی وی کائنی، فرسٹ ٹائم میں تھوڑی جہی، کل میں چھوٹی موٹی ٹرائی کیتی میں، مطلب نارمل تھوڑی جہی، زیادہ میں ٹرائی کوئی نہیں کیتی۔ تے اڄ ولا ٹیسٹ ہے پیا، اڄ ویندا پیا، ݙیکھو کیا بݨدے۔ تے تساں دعا لازمی کرسو کہ میں پاس تھی ونڄے۔ ماشاءاللہ، چائے پی کے ݙیکھے، چائے پی کے ہݨ ولا اتھوں روانہ تھیندے ہیں، نکلدے ہیں اتھوں۔ خان پور بگا شیر کوں بائے بائے آہدے ہیں، اللہ حافظ آہدے ہیں۔ تے ہݨ میں تاں مظفر گڑھ۔ تساں ڳالھ کرسو سارے ویور کہ تساں روزہ نہ رکھ سڳدے۔ میں اڄ روزہ نہیں رکھیا، او کیوں نہیں رکھیا؟ روزہ ایں واسطے میں نہیں رکھیا کہ تہاکوں پتہ ہوسی میں اڄ ٹریول کرنا میں، لمبا سفر کرنا میں۔ اور ݙوجھا میں ڈرائیونگ ٹیسٹ we انہاں گھنݨا نے۔ تاں جیندی وجہ توں میں اڄ سارے ݙینہہ مصروفیت دے وچ رہ ونڄاں تے ول میں روزہ لڳ ونڄے ہا۔ ول ایں وجہ توں میں اڄ روزہ نہیں رکھیا، اڄ ولا میں سفر کردا پیا تاں واسطے۔ خان پور بگا شیر دا کجھ اس طرح سین ہے، کجھ اس طرح دا مطلب سٹی ہے پیا، چھوٹا جیہا نکا جیہا نارمل سٹی ہے، چھوٹا جیہا۔ اچھا، میں اے ݙتا میں ہک کاغذ انہاں کوں، انہاں ولا ݙو ٻئے کٹ ݙتے نا، پتہ نہیں کیہڑے کیہڑے نا۔ تے انہاں جمع کرݨ ولا بعد وچ میرا ٹائم ٹیبل لیسن، پتہ نہیں کیہڑا ٹائم لیندن۔ تے میکوں آکھے نے ویٹنگ روم وچ ونڄ، اے ویٹنگ روم ہے، ویٹنگ روم دے وچ میں آیا کھڑاں۔ تے اڳوں ݙیکھو کیا بݨدے۔ فی الحال میں اتھائیں تے ٻاہر کافی ساری پولیس ہے جیڑھی نا، او اجازت نہیں ݙیندی پئی ساݙی ویڈیو بݨاؤ۔ ولا ایں واسطے میں اتھاں ویڈیو نہیں بݨائی۔ ہݨ اتھاں میں کلھا تھی کے ول تہاکوں ݙسیندا پیاں بھئی کیا صورت حال ہے۔ باقی ݙیہدے ہیں اڳوں جو اے انسان جمع تھیندن یا نہیں تھیندے۔ اچھا، میں گھن کے کھڑا میں تھیا، حالی میں وداں تھیا، ݙیکھو کس ٹائم میرے کن گھندن، کاغذ اپݨے جمع کریندن، ول بعد وچ میکوں مطلب ٹریننگ واسطے ٹائم ݙیندن۔ حالی انتظار وچ ہیں، تے ݙیہدے ہیں اڳاں کیا بݨدے۔ اچھا، میرے کن منگدے پئے کرونا ویریفکیشن دا پورا ثبوت منگدے پئے۔ انہاں آکھیا کرونا ویریفکیشن دا ثبوت اپݨا نال چپ لوائی آ، تے ول اڳوں ڈاکٹری پاس کروائی آ۔ ہݨ میں اتھاں ویندا پیا کرونا the test تے کرونا دی ویکسین کروائی آ۔ او ثبوت میں اتھاں مطلب او چپ نہ گھدی آواں، او لینا، ول اوندے بعد ڈاکٹری پاس کروا کے ول ملدے ہیں۔ اچھا، ایں بھائی کوں میں کرونا ویریفکیشن دا کارڈ کڈھویندا پیا، کارڈ کڈھوا کے تاں ول ملدے ہیں۔ اچھا، کرونا دا ویریفکیشن کارڈ، سرٹیفکیٹ کارڈ میں گھن کے، ویریفکیشن کارڈ گھن کے تے ہݨ ولا ویندا پیا ڈاکٹری کولوں۔ ڈاکٹری دعا کرو کہ ڈاکٹری میرے پاس تھی ونڄے، بعد تے سارے کجھ جمع کرنا۔ میں ہݨ آ ڳیا ہسپتال، ہسپتال وینے ڈاکٹر کن، ڈاکٹر اگر پرمیشن ݙیندے، اجازت ݙیندے تاں ویڈیو بݨیساں، نہیں تاں ول وینے اندر۔ اچھا، سامݨے ایمرجنسی، مطلب ہسپتال، مظفر گڑھ ہسپتال دا کجھ اس طرح دا سین ہے۔ تے میں ہݨ ویندا پیا اندر، ایمرجنسی گیٹ ہے، ایمرجنسی گیٹ ونڄ کے میں ڈاکٹر کن اوکے کروا کے مال کا فائل میں جاں پر کروایا میں، او جمع کرواویاں نا، جمع میں کرواوݨ پیا تاں انہاں آکھیا بھئی اڄ نہیں تھیاں، بدھ نوں آ تھیسن۔ ول اشارے ہن پئے، تے مطلب ٹریفک دے، مطلب پولیس دے وچ نا، او سارے اشارے ݙسن ہن، ٹوٹل اشارے ݙسن ہن پئے، لازمی اشارے جے۔ اے ہک دفعہ میں انہاں کوں نظر گھما کے نا ساریاں کوں، ایں پاسے ہن، بھائی ایں پاسے ہن، احتیاطی اشارے نوں۔ ایں پاسے ساری میں نظر ہک دفعہ گھما کے نا۔ تے ویڈیو اچ آ کے ولا میں پا تے ݙیکھسیں انہاں کوں آرام سکون نال، ول انہاں اشاریاں کوں یاد کرساں، سمجھساں۔ اے اشاریاں دے سوال جواب ہوسن، سوال جواب میں ولا انہاں کوں جے سوال کرسن، انہاں کوں میں جواب ݙیساں۔ اوندے بعد ولا او ہوسن، مطلب اتھاں میں ٹیسٹ گھنسن، کار دا یا جیپ دا، کہیں چیز دا وی گھنسن۔ او میں پاس کرساں، پچھے میرا لائسنس بݨ ویسی۔ قربان تھیواں جیڑھے گھر توں دور ہن، قسمت دے مارے غربت توں چور ہن۔ قربان۔ اچھا، میری حالت ݙیکھو، موٹر سائیکل تے چلا چلا کے، سفر کر کر کے تھکا تاں تے ہݨ ولا سفر کر تے نال ارد گرد، مطلب نال ہی ہک اݙا ہے پیا، ہک چھوٹا جیہاں اݙا ہے پیا، اتھاں محمد موسیٰ ناں ہے اوندا۔ محمد موسیٰ دا ہے، میرا ہک ویور ہے، میرا فین ہے میرا۔ تو میکوں کافی ریکویسٹ کیتی ہئی، کافی ریکویسٹ میں کیتی ہئی کہ یار توں ݙسن نہ آویں مظفر گڑھ، تے میرے نال کانٹیکٹ کر، میرے نال رابطہ کر، ملݨا چاہاں تیکوں۔ تے میں ہݨ میں کم آئی، میکوں تو پتہ ہے میرا کم جو ہے مظفر گڑھ دا، میں او کم اپݨا کرݨ واسطے آیا۔ ول میں کوں کانٹیکٹ کیتے وی میں سیٹھ کھلائے میں۔ اوں ولا میکوں آکھیا یار توں آ کھائیں تے مل کے ول بعد ونڄیں۔ ہݨ میں اتھے کھڑا تے انتظار وچ محمد موسیٰ آیا کھڑا، اے تو پمپ ہے محمد موسیٰ دا۔ تے ایں پمپ تے میں آیا کھڑا، او آ ونڄے ول ملدے والے تو روانہ تھیندے گھر کوں واپس۔ میرے کوں مل ڳئے۔ میں پمپ تے کھڑا تھیا تہاݙے انتظار وچ، نہیں تے ولا واپسی ویندا پیاں۔ میکوں نظر نہیں آندا پیا، میں تو واپسی موڑ کڈھیندا پیاں۔ پر میں، توں نہیں ملدا، توں نہیں ملدا، میں نکلدا پیاں۔ کافی ساری دیر کرݨ دے بعد، کافی ساری دیر دے بعد اے جوان پہنچ ڳئے۔ السلام علیکم۔ کوئی نہ، کوئی نہ۔ او سر، ٹھیک ہے۔ اے جوان آئے نی، کافی گھنٹہ لا ݙتے نے۔ اور اے جوان موٹر سائیکل ݙیکھو اور جوان کوں ݙیکھو۔ کیا ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ میں کہیا اڄ آیا وداں، ولا سی میں سٹیٹس ݙے گھنسی۔ ہاں۔ ولا سی اعتراض نہ کرے میݙا۔ میں کہیا چلو مل گھناں، آیا ہوں۔ بڑی ساکوں خوشی تھئی ہے، ساݙے شہر اچ آئے تے ساکوں ملیا وینا۔ کݙݨ دا میں ویسے ہی آکھیا، اساں جیڑھا نا آکھݨ پچھوں لڳے ہیں تے تاں اے جیڑھا نا ٹائم ݙیندے پئے، ورنہ ہی ٹائم نہیں ݙیندے۔ ہاں۔ ٹائم کہیں نہیں ݙیندے۔ سمجھو بزی بندے ہن، ٹائم نہیں ݙیندے جلدی جلدی۔ ہاں، اے اڄ میں کم آئی، میں آیا وداں، میں ویندا پیاں وی، میں انتظار کر کر تقریباً 1 گھنٹہ انتظار کیتی۔ بس سائیں، مہربانی۔ اوندی سائیں اساں پہلے معذرت کریندے جیڑھے انتظار کروائے نے۔ بس۔ میں کیڑھا لوکاں دے تو پایا، چلو، کیوں کیتی بھائی؟ لوکاں دے تو پایا، کیوں کیتی بھائی؟ یار، میں کہنی تباہی کیتی، چلو توں ݙسا۔ تیں ݙٹھا ہوں والے ہوسی، میں جیڑھے ویلے ڳیا وداں تک۔ نہ، نہ، تیرے فلٹر دا کم آ رہے سارے۔ اچھا، فلٹر دا ہے؟ لاویں، اتھاں ہی فلٹر لاوݨے۔ میں اتھاں نہ لائساں۔ نہ، نہ، بھائی یار، فلٹر، یار، آدھے ہی لائساں، ایں سائیڈ تے لائساں، ایں سائیڈ تے۔ نہیں، نہیں، فلٹر لاوݨے تاں ول تاں ہے ٹھیک۔ ہاں۔ فلٹر توں بغیر یار کیوں بےعزتی کرنا؟ یہ سوال ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے، کیوں گزردے پئے؟ بس تہاݙے نال چسا دا کائنی۔ اچھا۔ باقی صحیح ویندی پئی۔ باقی صحیح ویندی پئی ہے۔ الحمدللہ۔ چلو۔ میں ویندا پتہ ہے، ݙو منڈے سفر، اتھوں سفر توں آپ حساب لا کتنا ہے؟ یار، ایہو ہوسی 50، 60 کلومیٹر ہوسی۔ تے اے موٹر سائیکل ہے۔ 60 کلومیٹر سفر ہے۔ موٹر سائیکل ہے تو تقریباً لڳ ویسی 1.5 گھنٹہ لڳ ویسی۔ تے حالی رات تھیوݨ جو تقریباً ڳالھ سݨ، رات تھیوݨ جو 4، 5 گھنٹے پاندا ہے۔ رات توں 1 گھنٹے وچ پہنچ ویسیں۔ اچھا، میں ݙسیندا ونڄاں اے کون ہے؟ اے او بندہ ہے جیڑھا لوکاں تباہیاں کرے، لوکاں دا نقصان کیتی رکھدے۔ لوکاں دا نقصان کیتی رکھدے۔ میں تہاکوں ویڈیو تک ݙکھیساں کتنا نقصان کرے۔ سارے، نہیں، نہیں، اے سارے پوزے پوزے ہن، کہیں دا میں نقصان نہیں کیتا۔ جیڑھا کجھ تھیندا نا، میں اپݨا ہی کراں نا، ہݨ نقصان۔ اڄ کا حساب کریساں۔ نہ، نہ، اے سارا، اے ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے سائیں محسن خان۔ اچھا۔ سارے دوست ہن محسن بھائی۔ اچھا۔ تے ٻیا کیا لڳدے ہن؟ ٻیا بس قوم دے نا، اپݨے یار دوست ہن، بس محلے دے نا۔ میکوں لڳدا ہے۔ چلو، اللہ خیر کرے، اللہ پاک خوش رکھے تہاکوں۔ اچھا، میں اجازتاں گھندا، بھرا کن جا کے میں آیا، میں اجازتاں گھن کے تو وینا تے واپس روانہ تھیناں میں، کیونکہ سفر کافی لمبا ہے، تہاکوں پتہ ہوسی کہ 50، 60 کلومیٹر دا سفر ہے۔ تہاݙیاں محبتاں، تساں ملے وے۔ بس محبتاں تہاݙیاں سائیں، تساں سارے کولوں لنگھ آئے وے۔ نہ، نہ۔ قابل سمجھے وے کہ اساں تہاݙے نال ملاقات کر سکدے ہیں۔ اچھا۔ ورنہ ساݙی تاں کوئی حیثیت کائنی۔ نہ، نہ، تہاݙی کیوں حیثیت کائنی؟ باقی یار، تہاݙی محبتاں۔ اساں سیریس ڳالھ کرنا، اساں پوزے والی ڳالھ نہیں کرنا۔ ہاں۔ بس اساں تہاݙے لائق کائنی ہاں۔ ویسے تہاݙی مہربانی ہے، تساں سارے کولوں ٹائم جیڑھا نا اپݨے قیمتی ٹائم وچوں کڈھ کے آئے وے۔ سارا ٹائم ضائع کیتا سائیں۔ نہ، نہ، کوئی مسئلہ کائنی۔ میں آیا ودا میں انہاں دے سٹی، ول میں کہ بھرا نال ملاقات کر گھناں، ول ملاقات کر گھناں۔ بڑی، بڑی مہربانی سائیں، وݙی مہربانی۔ اوکے۔ اللہ پاک سلامت رکھے تے جلدی گھر پہنچاوے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے؟ خیر سلام، خیر نال ونڄو۔ اوکے، اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اور سائیں چھوٹے، اللہ حافظ۔ اجازت۔ اللہ حافظ سائیں، ٹھیک ہے۔ فائنلی مارکا تھک کے گھر پہنچا۔ گھر میں ریسٹ کریندا تے آرام کیتی ٻیٹھاں۔ تے میں کیویں ہݨ ول ݙساواں چا۔ میں ڳیا ہمی، اصل تہاکوں میں ساری ڈیٹیل ݙساواں۔ میں ڳیا ہمی اپݨا ڈرائیونگ لائسنس بݨواوݨ واسطے۔ ڈرائیونگ لائسنس تے میکوں انہاں اڄ دی میکوں ڈیٹ ݙتی نے۔ اڄ ڳیا، بس اڄ سارا انہاں میکوں جیڑھا نا، مطلب جتنے وی انہاں میکوں کاغذ وغیرہ ݙتے نے، فائلاں ݙتیاں نے، فائلاں میں اڄ جمع کروائن۔ فائلاں جمع کروا کے تاں انہاں ولا ٹیسٹ ہے، میں ٹائم ݙتے نے اڳوں، آکھنے ہفتہ کھن صبر کر، ولا ٹیسٹ تے کروینے۔ ٹیسٹ کرویسن، کروا کے تے ول بعد اچ تاں او ولا میکوں آکھسن پاس کریسن، پاس کرݨ دے بعد میکوں ولا ڈرائیونگ لائسنس بݨا ݙیسن۔ تاں ہݨ میں گھر واپس آ ڳیاں۔ ہݨ پتہ نہیں ݙیکھو کیڑھی ݙینہہ میرے کنوں ٹیسٹ کرویندن۔ تے باقی ہݨ گھر پہنچاں تے ویڈیو دا وی اینڈ کرنا، تے امید کرنا میری چھوٹی جہی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ جے چنڳی لڳی تو میرے چینل سبسکرائب کرو۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔